ریشی وتارن پٹ مبنی پروگرام صوفی سدا سانہ تمہ میراث ترجمانی کران اس سانن تابناک تہذیبی قدرن ہند عکاس کشیر چھ سری پیرور ونان تہ یم سرزمین چھ ہت وادن رشن تو صوفی بزرگن زائن دتمت یمو اس انسانیت تہ مساواتک درس دت یہ صوفی فکر بنی سن پرزنت امہ فکر ہند انہار چھ سانہ دہ دش چھ زندگی مز پرت طرف درنٹ گھان یہ فکر چھ اس بینر نش آزاد کران تو مساوات تو امن پیغام دیوان ات منور صوفی روایت چھ یت پروگرامس مز دل دن یوان تو صوفی کلام ستی چھ اس سرشار سبدان پیش خدمت چوک فیچر بابا شکر الدین رحمت اللہ علیہ تحریر شبیر احمد شبیر نمایاں آواز گلشن بدرنی تروہی سلطانہ پیشکش مفتی ریاض حضرتی بابا شکر ناستا تار کھاو بال تھزرس پیٹھ شوبا حضرتی بابا شکر آستا تار کھاو بال تھزرس پیٹھ شوبا حضرتی بابا شکر آستا تار کھاو بال تھزرس پیٹھ شوبا حضرتی بابا شکر آستا آسمان ست سب دیت ہم کلام ہچنا وانز حد ور اکتھد مقام نیک عملن حض کران خوبی بیان نیک عملن حض کران خوبی بیان حضرتی بابا شکر آستا بزرگن ہند گف انسانس ناوک ضرور کہ نت کہ تاثیر آسان یہ وجہ زت الصاف تھون ولس شخص سند باپت اسم با مسمہ ترکیب ورتاب یوان یعنی یس شخص سند اوصاف تم سند ناو کے معنی موافق تو مطابق آسن تس پہ اسم با مسمہ ترکیبک اطلاق سپدان ات تنوزرس مز حضرت بابا شکور رحمت اللہ علیہ ہند اسم گرامی مانوی لحاظ تہندین تمام اوصافن ہند ترجمان شکور چھ بر وزن فعول تو فعول وزنس پیٹ یس تیگ آسان تات چھ سیگ مبالک بنان امی نحوی اصول مطابق چھ شکورک معنی زیادہ شکر کرن وول ظاہر کتھا چھ زی زیادہ شکر کرن وول شخص آس سوئی یس پریت حالتس مز پروردگار سند شکر گزار آسنک ثبوت دیئے یعنی خیر یا شر دونوین صورتن منز روزن تم سن زبان پیٹھ شکران کی الفاظ جاری تجرب چھ گواہ زی شکر گزاری ہند یوہے صفت چھ باقی اوصافن ہند باپت وات ہموار کران تو شکر گزاری ہند برکت چھ انسان رتن اوصافن ہند پیکر بنان حضرت بابا شکور رحمت اللہ علیہ ہنز زندگی ہنز زاہدان تاریخ پریت باب چھ تہند شکرانہ وصفک عکاس تہذ تقوا شاران زندگی ہند تاریخ پریت صف چھ تہند اسم بامسمہ آسنک تائید کران شان تھے علی
قدر بابا شكور علم عرفان سرا پاس نور علم عرفان سرا پاس نور شان خدی علی قدر بابا شکور کم کر سود حال تو دولت مند آسن باوجود فقرس تن دارن تقنات صادر ولن چو شکر گزاری ہند وسیع مفہوم خلاصہ تو ہر در کمال کس ات عروجی درجس تمے بندغان خاص وت ہکان یمن پان پروردگار عالمین منتخب کران چو ات حقیقت کن اشار کرت طریقت کن علمن ہند پنز بردار ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ فرماوان زی فقر چو سو خزان یس پروردگارن آسمانن مز تھومت چھو فقرک یہ خزان چھو سو صرف پنن خاص بندنی عطا کران ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ ہند یہ مان سو قول چھو یت حقیقت کن واضح اشارہ زی دنیہچ ظہری دولت تو ثروت یا جاہ و حشمت چھن فقرس مقابل کانہ تہ وقت تھاوان فقرس پیٹھ پنن شاہانہ تو شہزادانہ عادت قربان کرت دیت حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ فقرس پیٹھ اعتمادک تہ اعتقادک ثبوت حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ ہنز تقلید کرت یمو خدائے سندیو بندو عش عشرت دولتس تہ دنیا داری لہت دیت فقرک خرک نیل ترو تمن منز چھو کشیر ہنز بترس پیٹھ زنم لبن وول مرد کامل حضرت بابا شکور الدین رحمت اللہ علیہ تہ شامل علم عرفان ایک ورق پھر پھر پران علم عرفان ایک ورق پھر پھر پران حضرت بابا شکور آستان حضرت بابا شکور دین چھ پنہ دور کن بڑن بختاوارن مز گزرن یوان بابا شکر صاحب چھ آت رس منقول تو غیر منقول جائیداد مالک ٲسمت عش عشرتک پرت سامان بہم آسن باوجود حضرت بابا شکور دین رحمت اللہ علیہ ہز سادگی اس زبان حال تہند تم مقامچ تو منزلچ نشاندہی کران یمک تعین قدرتن تہند تھن پن وجے کورمت اس حدیث قدسی مطابق شو خداوند قدوسن پنن رضا نفس کس مخالفتس مز تھومت امی حدیث قدسیک اتباع کرت کور حضرت بابا شکور دین رحمت اللہ علیہ دنیاوی آرام ترک تو نفس مارنچ مشق کرک شروع تو خوردن برائے زیستن زیستن برائے خوردن نیست کس اصول سیت حزک پنس نفس زان کرے روحانی سرورت لطافت حاصل کرنے باپت اس حضرت بابا شکور صاحب صبح شام تلاوت کلام پاکس مز مشغول روزان گویا تمو ہوت ذکر ہندس روحانی غزہس پہ اختفا کرن ریاضت تو عبادت کے امہ سلسلے سیت لگ حضرت بابا شکور الدین رحمت اللہ علیہ ہند سلوکی وت ہند ابتدائی مرحلہ تو پڑاؤ
तय सपदन तो इथ लोग मान हम परगन किस आरत नव गामस मज विलादत लबन वोल हजरत बाबा शकूरुद्दीन रहमतुल्लाह अला तसव्वुफ के मैदान शहसवार बनने च इकतसबी वत पे कदम त्रावने महरम असरार तसव्वुफ हजरत मौलाना जलालुद्दीन रोमी रहमतुल्लाह अला च फरमावान काल रा बिगुजार मर्द हाल शव पेश मर्द कामले पामार शव एम शाहरुख मानवी हर तरफ यह सलूक च वत हिंद सारी मंजिल यानि जिकिर तवक्कुल फकुर अशक तो मरिफत हासिल करने बापत कंस मर्द कमिलस कुन रजू कर तम सज राहबरी तो रहनमई हूं दामन रटन पेवान वसिल बहक सपदन बापत सारी मंजिल पेशगी लबन जरूरी तसव्वुफ किस आत मानिमतिस असूलस पेश नजर कुर हजरत बाबा शुकुरुद्दीन रहमतुल्लाह अलैहि जूट सफर वनव तो बिया बानव मज वखल पकान वत अनंत नाग अलाकिस अशमुकाम गामस मज आत तारीखी गामस मज उस अख अजीम सूफी बुजुर्ग तो मर्द खुदा हजरत बाबा जैनुद्दीन रहमतुल्लाह अलैहि अकिस गारस मज सुकूनत करित याद खुदा करान तो सूफी जगतिक मंजिल सरान हजरत बाबा जैनुद्दीन रहमतुल्लाह अलैहि अलमदार कश्मीर हजरत शेख नूरुद्दीन नूरानी रहमतुल्लाह अलैहि हदीस मुरीदी हलकस मज शामिल हजरत बाबा शुकुरुद्दीन रहमतुल्लाह अलैहि रट बाबा जैनुद्दीन रहमतुल्लाह अलैहि निश बयत तलग इंदनी हिदायतन पेट अमल करित तसव्वुफिक तसलूकिक मतलब मंजिल प्रावने हजरत बाबा जैनुद्दीन वली रहमतुल्लाह अलैहि छ 1448 सन ईस्वीस मंज यमि आलम नकल कोरमुत आत सनस पेट कयास करित छु हजरत बाबा शुकुरुद्दीन रहमतुल्लाह अलैहि हुन जमान बादी कडून हना साल सप्तान तिजन गौ ये जे हजरत बाबा शुकुरुद्दीन रहमतुल्लाह अलैहि छ कशीर हिंदन औलियान हिंदिस इब्तिदाई कफलस मंज शामिल तो तिहुद जमान छु अलमदारी कश्मीर सिंदिस जमानस नजदीक ओसमुत हजरत बाबा जैनुद्दीन रहमतुल्लाह अलैहि हिंदिस हल्के इरादतस मंज शामिल सपदन किन हकून हजरत बाबा शुकुरुद्दीन रहमतुल्लाह अलैहि ते रे सिलसिलुक अख फर्द मानित पीर रटम दा
پیر چمدن چشی من گاش پیر چمدن چشی من گاش سلوک ایک ابتدائی پڑاو تائی کرن پت مزید روحانی تربیت خطر سپید حضرت بابا شکر دین رحمت اللہ علیہ پنس پیر مرشد حضرت زین الدین رحمت اللہ علیہ ہندس ہدایت پہ شنگ پال نب اکس بستی نکھ بال تھنگس پہ گار نشین ات خوہ تھزرس پہ رود حضرت بابا شکر دین رحمت اللہ علیہ یت کال تام عبادتس تو ریاضتس مز مشغول ام پتہ کورک وانس ہندس آخری مرحلس پہ ات پہ بی سفر شروع دشوار گزار وت پہ تراوان وت آخرس شیرکوٹ کس پہاڑس پہ شیرکوٹ پہاڑ چھ جیل ولر کس دہس پہ خوہم تو زانگیر علاقن درمیان استاد حضرت بابا شکر الدین رحمت اللہ علیہ لگ ات پہاڑس پہ یاد خدا کرنے چیز مدائی گنڈی گن چان ولر ملر پوری غریس دور پیٹ زائر یوان پوری غریس دور پیٹ زائر یوان حضرت بابا شکر آستا تار کھایو بال تھزرس پیٹھ شوبان تار کھایو بال تھزرس پیٹھ شوبان حضرت بابا شکر آستا خلوت نشینی ہنزی آت زندگی مز تھو تاریخی روایت مطابق حضرت بابا شکر الدین رحمت اللہ علیہ زندگی منزی پنی باپت قبر کھنت بابا شکر صبن یہ عمل چھ یم کتھ ہند ٹاکار ثبوت زی عالمچ ناپائیداری زیر نظر تھوت چھ اولیائی کرام اقوائی عالمچ پرت وز تیاری تھاوان تاریخی حوالہ چھ حضرت رابعہ بصری ہند زند پان قبر کھننک پائی دیوان روایت چھ زی اک دوہ آو اک دولت مند شخص کتام بارس مز بادشاہ سند حبت چلان لاران تو ووت شیرکوٹ پہاڑس پہ تم دولت مند شخصن کر حضرت بابا شکر دین صبن یہ خن مز قبر چھپن جائی رنگ استعمال حضرت بابا شکر دین رحمت اللہ علیہ کھنو یہ فرمویت پنہ باپت نو قبر زی پرانی قبر مز تروو اک دنیا پرستن قدم یہ سہ کمال احتیاط یت پہ سلوکچ تو تصوفچ عمارت استاد چھ شان تھری علی
شان تھدی علی قدر بابا شکور کم کرامت خاتمہ نش گئی زہور کم کرامت خاتمہ نش گئی زہور شان تھدی کرامت چھا اولیان ہیں زی پاک روحانی زندگی لر لو راسان حضرت بابا شکور الدین رحمت اللہ علیہ تی ایس کرامتن ہند مستر حسن شاہ خوائی ہم سند تاریخی حوالہ مطابق روز حضرت شکور الدین صاحب نے یم عالم نقل کرن پتہ تہ تہنز اخ کرامت یز کال تان جاری سو یہ زی کانہ تہ عظیم وقان بارسس چین برونہ ایس حضرت بابا شکور صاحب نے آستان عالیہ منز توپی ہنز ہش آواز نیران یم سیت اند پک علاقس وتر بنیل گچھان اوس یہ آواز ایس کشیر منز کانت کانہ وقان سبدنک اشارہ آسان مورخ حسن شاہن چھ روز اندر توپی ہنز یہ آواز نیرنے چشم دید گواہی رٹمز امی حوالہ مطابق چھ تس اک ونسٹ بزرگن ونمت زیر اندر سکن ہند راج قیم گھن برو درائی روز شریف مز تمہ انمان توپی ہن آواز زی زمینس گئی زبردست دن دوم دو وچ لوکو زی ات آواز سیت ایس آستان کے مشرق طرفک پنجر پٹ نیرت ولرس مز وتمت اندر مریک لکھا اس روز شپران روزان قرآن اس روز شپران روزان قرآن ذکر حق بخشا دلس سکھ سرور ذکر حق بخشا دلس سکھ سرور شان تھدی علی قدر بابا شکور علم تصوفی رموزن ہند بہل پائی وقف حضرت بابا شکور الدین رحمت اللہ علیہ آئے وفات لبن پت ات شیرکوٹ پہاڑ کس تھنگس پیٹ دفن کرنے حضرت بابا شکور الدین رحمت اللہ علیہ ہند تھزرس پیٹ تعمیر سپدمت آستان چھو آز تے تہند تھزرچ تہ عظمتچ داستان باوان کیا مرتبہ تہند شور
شان فوز حاصل کرنا باپ حاس شوق سان فوز حاصل کرنا باپ حاس شوق سان کرسا زان صوفی صدا یہ پروگرام چھ آکاشوانی سری نگر پہ پریت دہ صبح دہ بج پہ ساڑھے دہ بج تام نشر سپدا پروگرام صوفی صدا